السلام عليكم ورحمة الله. مرحبا بكم تلاميذ الكرام. إذا في هذا الفيديو الثالث في الدرس لو روبير دون لو بلان. من بعد ما درنا لي كوردوني دي بوان، عرفنا كيفاش نمثلو لي بوان دون لو روبير. دابا غادي ندوزو نحددو لي كوردوني دو ميليو دان سيغمون. داكوغ، دونك غادي نديرو ديفينيسيون، من بعد غادي نديرو اكزامبل غادي تفهمو فيه مزيان هاد لابارتي. إذا ديفينيسيون، دونك soit A, le point A, le XA, c'est XA le point d'abscisse, YA le point d'ordonnée, et le point B, XB, YB. Donc on a deux points A et B. On a le repère. Donc on a deux points du plan. D'accord. Si M est le milieu du segment AB, d'accord, alors XM est égal à XA plus XB sur 2, d'accord, et YM est égal à YA plus YB divisé par 2. D'accord. Et on écrit les coordonnées de 1, c'est XA plus XB sur 2 et YA plus YB sur 2. D'accord. Donc tu peux ندير l'exemple très simple. Donc غادي نمثلو مثلا عندنا مثلا soit A moins 2 6 et B ناخذ مثلا 4 moins 8. D'accord. Donc بغينا نحددو donc la question déterminer les coordonnées du point E, milieu du segment AB. Donc غادي déterminer le milieu. Donc مثلا par exemple milieu, donc le segment AB. Donc غادي نحدد le milieu سميوها E. D'accord. Donc le milieu du segment BC, donc AB, pardon. Donc c'est les coordonnées de E. D'accord. Donc شنو غادي نديرو هنايا؟ نورمالمون راه باينه، غادي نطبقوا لا ريغل اللي عندي صافي. دونك شنو غادي نديرو لو بوين E. دونك هنا عندي divisé par 2 عندي XA plus XB. دونك فين هي XA؟ دونك ها هي XA، هذه XA plus XB. Donc il y a moins 2 plus 4. Ça fait donc on dit le XA plus XB. Donc on a dit le YA plus YB. Donc il y a YA. Il y a YA. Il y a 6 plus moins 8. D'accord. Ça fait on va calculer tout simplement. Donc il y a moins 2 plus 4, c'est 2 sur 2. Il y a 1. Et 6 moins 8, c'est moins 2. Moins 2 sur 2 est égal à moins 1. D'accord. Bien. Là tu peux معايا. Donc d'abord غادي نجي مثلا وغادي نمثل هذا l'exemple في هذا le repère باش تفهموا مزيان اكثر. Donc هنايا غادي نمثل le point A. Donc شحال ندير le point A؟ donc ديما كنبدا ب XA. donc هذا هو le point l'axe d'abscisse. donc غادي نحدد le point في l'axe d'abscisse اللي عندي XA égal à moins 2. donc فين هي moins 2؟ ها هي moins 2. داكوغ غادي نمثلها بواحد اللون مغاير، هي moins 2 صافي. وعاد ندوزو ل YA هي 6. دونك تقريبا غادي تجيني خصني نزيد واحد لونيتي. داكوغ. عندي هنايا 5، خصني نزيد واحد 6.
تقريبا غادي تجيني هنايا تقريبا هنا صافي. دونك هذه هي 6. دونك هنايا غادي تجيني لو بوين. داكوغ. دونك غادي نليي ندير لو بروجيتي orthogonal. هاد الدرس راه ساهل ما صعيبش بزاف، ركزوا معايا مزيان غادي تفهموا. يعني ندير لو بوين ا. دابا غادي نمشي نحدد لو بوين بي. الوغ لو بوين بي عندي اكس بي هي 4. دونك ديما كنبدا بالاكس دابسيس. دونك ها هي 4 عندي موان 8. دونك ضروري غادي نهبط شي شويه لتحت صافي. دونك ندي موان 8 هي تقريبا تجيني هنا. دونك هنا هي موان 8. D'accord, donc moins 5, moins 6, moins 7, moins 8. D'accord. Donc on va lier les deux points. Normalement راه خصني triangle صافي باش تجيو داكشي يجي مضبوط، ولكن نورمالمون انا راه كنمثلو تقريبا وصافي. المهم نورمالمون راه هو هذاك. دونك هنايا عندي لو بوين بي. داكوغ. دونك شنو غادي ندير دابا؟ غادي نحدد لو ميليو. داكوغ. دونك باش نحدد لو ميليو غادي نليي هاد لي دو بوين ا اي بي وغادي نحسب لو ميليو ديالهم. دونك درت لا ليزون بيناتهم. دونك شحال عندي؟ غادي نميزوري غادي نلقى تقريبا عندي 15 سنتيمتر. دونك 15 سنتيمتر divisé par 2 اللي هي 7,5. دونك جاتني هنايا. دونك هذا هو لو ميليو ديال هاد لو سيغمون. داكوغ. هذا هو لو ميليو. دونك هاد لو ميليو فاش غادي نديرو لا بروجيتي sur l'axe d'abscisse et sur l'axe d'ordonnée شنو عطاتني نفس الخارج اللي عندي هنايا. دونك شنو عندي هنا؟ هذا اكس غادي نسميها لو بوين او. دونك اكس او شحال عندي؟ اكس او تيغالا 1. ها هي 1. دونك هذه راه هي اكس او تيغالا 1. وعندي اكس اي باردون اي او اي تيغالا موان 1. ها هي موان 1 ديال اي او. داكوغ. اذا حاولوا تضبطوا هاد لابارتي راها مهمه بزاف. ضبطوا هاد لا ريغل اللي عطيتكم. دونك هذه هي المهمه. دونك هذه هي وعطيتكم يعني خليتكم تلمسوا هاد لا ريغل، خليتكم تلمسوها في لو روبير. داكوغ. دونك نتمنى لكم التوفيق والنجاح والى فيديو قادم ان شاء الله. السلام عليكم.